तो ज़्यादा है मेरे गुनाह, तेरे करम पे है मेरी निगाह। ए खुदा मेरे तो निजात दे, मुझे आग से तो बचा। من از ریش خشک و زردم، خودم را بی تو گم کردم. کمک کن باید برگردم، رفیق روز تنهایی. پریشان ماندم هر جایی، تو را می بینم می آیی. عبدك جاءك وهو خجول رغم كبائره، ويقول سأعود وبين يديك عليك عليك أتوب إليك. satar erşe suz o ahim, İlahi sensen penahim. Günahımdan ket Allah'ım, İlahi yar yoldaşım. Yağır xeclətten göz yaşım, düşüb toprağa bu başım.